سبحان اللہ، سبحان اللہ۔ أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. سبحان اللہ۔ بسم الله الرحمن الرحيم. سبحان اللہ۔ كل نفس ذائقة الموت. بے شک۔ سبحان اللہ۔ آمنت بالله، صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلوا عليه. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله، وعلى آلك وصحابك يا سيدي يا سيدي يا محمد رسول الله. حبیب اللہ۔ اے دنیا یار مسافر ہے۔ آکھو تاں بے شک۔ اے دنیا یار مسافر ہے۔ کوئی آندا پئے، کوئی ویندا پئے، کہیں اڄ ونڄݨے، کوئی کل ونڄݨے، ایویں ہر کوئی جھوک لݙیندا پئے۔ او تھی غافل موت کنوں ݙیکھو، بندہ کیویں وقت ونڄیندا پئے۔ آ یار بلالا توبہ کر، رب پاک آواز ݙیندا پئے۔ آ یار بلالا توبہ کر، رب پاک آواز ݙیندا پئے۔ میل دنیا دل بندراسر، بہار ہوسن اساں نہ ہوسوں۔ وقت چہرے بدلدا رہسی، ہزار ہوسن اساں نہ ہوسوں۔ عمل دا فصلاں تے پکدا رہسی، فصل چکیسن نصیب والے۔ عمل دا فصلاں تے پکدا رہسی، فصل چکیسن نصیب والے۔ لوگ جھاڑاں اݙیندے رہسن، او جھاڑ ہوسن اساں نہ ہوسوں۔ میل دنیا دے لڳدے رہسن، بہار ہوسن اساں نہ ہوسوں۔ حمد و ثنا توں بعد دعا ہے کہ اللہ رب العالمین میکوں حق سچ بیان کرݨ دی توفیق عطا فرماوے۔ اور دعا کرو جیڑھے مرحوم واسطے اساں سارے حضرات کٹھے تھئے ہیں، اللہ پاک تہاݙے چاچو مرحوم مہر الطاف سیال صاحب دی بخشش فرماوے۔ اللہ پاک انہاں دی قبر تے کروڑاں رحمتاں نازل فرماوے۔ اللہ پاک قبر دی ہر مشکل نوں دور فرماوے۔ اللہ پاک انہاں دے ٻالاں دی خیر فرماوے اور گھر والوں کوں صبر جمیل عطا فرماوے۔ لوگو، جیندا سڄݨ ٹر ونڄے نا، پتہ اوکوں لڳدے کہ جیلے سڄݨ ٹر ونڄے درد کتنا تھیندا۔ دعا کرو اللہ پاک ہر کہیں دے سڄݨاں دی خیر فرماوے۔ ٹرنا تاں ہر کوئی ہے، کل نفس ذائقۃ الموت۔ کوئی جان نہیں جیکوں موت نہ آوے، بلکہ کل نفس ذائقۃ الموت، ہر جان نے موت دا مزہ چکھݨا ہے۔ موت تاں اونویں آوݨی ہے۔ بھاویں جے جتنا ڳالھیں کرے، جے جتنا امیر ہووے، جے جتنا غریب ہووے، بھاویں کھاوݨ واسطے کجھ ہے تے بھاویں نہیں، جیڑھے ٹائم تے موت آوݨی ہے، مقرر لکھی ڳئی ہے، اوں ٹائم تے موت آوݨی ہے۔ موت آسی، موت توں پہلے کیوں نہ کجھ ایسی تیاری کروں، قبر دے اندر جو ونڄوں، قبر دے اندر ساکوں عذاب نہ ملے، ساݙی قبر جنت دا باغ بݨ ونڄے۔ حضور علیہ الصلوٰۃ والسلام فرمائے، جیلے بندہ مر ویندے نا، جیلے قبر دے اندر اوکوں پچیندے وے، جیلے قبر دے اندر پچاوݨ لڳدے وے، او ول فریادی دی طرح ہوندے، یعنی انتظار دے اندر ہوندے کہ میݙے گھر والے میݙے واسطے کرلے دعا بھڄیسن تے میݙا تحفہ پہنچاسی۔ اساں سارے حضرات مرحوم واسطے کٹھے تھئے ہیں۔ ارمان تاں ݙاڈھا لڳدے، لیکن دنیا توں آکھو ہر کوئی ونڄݨے، کل نفس ذائقۃ الموت۔ اے دنیا جہان دا میلہ چلدا رہسی، کوئی آسی پیا، کوئی ویسی پیا، کوئی بندہ نہیں، بھاویں چھوٹا ٻال ہے، بھاویں وݙا جوان ہے، بھاویں بزرگ ہے، بھاویں عورت ہے، لیکن ان کوں ایمان اے ضرور ہے کہ میکوں موت ضرور آوݨی ہے۔ موت آوݨ توں پہلے صدقہ جاریہ کرو۔ جنہیں دنیا دے اندر وی کم آندے تے آخرت دے اندر وی کم آسی۔ حضرت سعد بن عبادہ رضی اللہ تعالیٰ عنہ آپ حضور دی بارگاہ دے اندر عرض کرن، یا رسول اللہ، میری والدہ جلدی دے نال انتقال کر ڳئی ہے، اگر کجھ ݙیہاڑے او حیات رہندی تاں او اپݨے قبر واسطے کوئی نہ کوئی انتظام کر کے ویندی، یعنی کوئی نہ کوئی صدقہ جاریہ کر کے ویندی۔ حضور فرمایا، اگر او دنیا توں ٹر ڳئی ہے، ول توں اپݨی ماں دے ناں دا ہک پاݨی دا کنواں کھول چا، جے جتنا لوگ پاݨی پیندے رہسن، اتنا ثواب تیری ماں کوں ملدا رہے۔ اتنا ثواب تیری ماں کوں ملدا رہسی۔ پتہ لڳدا دنیا تے جیڑھا جلوہ، جیڑھا صدقہ جاریہ کریندے، یعنی مسجد بݨواوے یا مدرسہ بݨاوے، جے تک لوگ اوندے اندر نماز پڑھدے رہسن، قرآن پڑھدے رہسن، اوں جا تک قبر دے اندر وی بندے کوں سکون پہنچسی اور دنیا دے اندر وی سکون پہنچدا رہسی۔ حضور علیہ الصلوٰۃ والسلام فرمایا، ترے چیزاں ہن، ترے اعمال ہن، جیڑھے قبر دے اندر وی کم آندن تے دنیا دے اندر وی کم آندن۔ پہلا صدقہ جاریہ، ݙوجھا علم دین پڑھݨا، علم دین پڑھاوݨا، تریجھا حضور علیہ الصلوٰۃ والسلام فرمایا، جیڑھا بندہ اپݨی نیک اولاد دنیا تے چھوڑ ونڄے، او نیک اولاد دے صدقے قبر اوندی جنت دا باغ بݨ ویندی۔ سبحان اللہ، سبحان اللہ، بے شک، سبحان اللہ۔ حضرت عیسیٰ علیہ السلام دی وقت دے اندر، قوم دے اندر، آپ ہک ݙیہاڑے قبرستان دے نال گزرݨ لڳن تے قبر دے اندر عذاب پیا تھیندا ہا۔ حضرت عیسیٰ علیہ السلام ݙیکھ کے حیران رہ ڳئے۔ ول واپسی ولن، ولا جو ݙیہدن اوہا قبر، جیڑھی قبر دے اندر عذاب قبر پیا تھیندا ہا، اوہا قبر جنت دا باغ بݨ ڳئی ہے۔ اللہ دا نبی حضرت عیسیٰ علیہ السلام رب دی بارگاہ دے اندر عرض کیتا، مولا، پہلے تاں جہنم دا گڑھا بݨ ڳئی ہے، ہݨ اے جنت دا گڑھا بݨ ڳئی ہے، جنت دا باغ بݨ ڳئی ہے۔ اے مولا، کیا وجہ ہے؟ اللہ فرمایا، تیکوں پتہ نہیں عیسیٰ، اے جݙݨ دنیا تے مرݨ لڳیا ہا نا، اپݨی گھر والی دی جھولی دے اندر ہک ٻال چھوڑ کے آیا ہا۔ اڄ او ٻال وݙا تھی ڳیا، اوندی ماں نے علم دین سکھاوݨ واسطے، سکھݨ واسطے انہاں کوں اپݨے کوئی بندے تے بھیڄیا، مولوی صاحب تے بھیڄیا کہ اوکوں علم دین سکھاؤ۔ اڄ او ماں نے او ٻال کوں علم دین سکھاوݨ واسطے بھیڄے، او بندے نے، او مولوی نے اوکوں پڑھایا، بسم اللہ الرحمن الرحیم۔ جیلے او ٻال بسم اللہ پڑھدا ڳیا، میݙی رحمت گوارا نہیں کیتا، ایندا پتر تھی کے زمین تے ٻہہ کے میکوں رحمان تے رحیم آکھے، میں رب تھی کے میں ایندے والد کوں قبر دے اندر عذاب ݙیواں؟ نہ، او ٻال دے بسم اللہ دے پڑھݨ دے صدقے نال میں ایندی قبر کوں جنت دا باغ بݨا چھوڑاں۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ واہ۔ اللہ اللہ، میں قربان آواں، اے ایمان والے، پتہ لڳدا ہے۔ جیڑھا صدقہ جاریہ کراوݨا، قبر دے اندر وی فائدہ، دنیا دے اندر وی فائدہ۔ آکھو جیڑھا بندہ علم دین پڑھدے، پڑھیندے، اوکوں دنیا دے اندر وی فائدہ، قبر دے اندر وی فائدہ، آخرت دے اندر وی فائدہ۔ اگر جیڑھا بندہ نیک اولاد چھوڑ ونڄے، آکھو دنیا دے اندر وی فائدہ، آخرت دے اندر وی فائدہ، قبر دے اندر وی فائدہ۔ اے ایمان والو، تینوں پتہ لڳدے، کل نفس ذائقۃ الموت، ہر جان نے موت دا مزہ تے چکھݨا، لیکن ایہو جیہے عمل کر کے ساݙی قبر جنت دا باغ بݨے، جہنم دا گڑھا نہ بݨے۔ سبحان اللہ، بے شک۔ دنیا تاں ٹلدی رہݨی ہے۔ اے ایمان والو، شام توں پہلے جیڑھا کم کرݨا ہے، سمݨ توں پہلے اے سوچو یارو، اساں سمدے پئے ہیں، کیا پتہ ولا اٹھدے ہیں یا کائنی۔ ایں جا تے شاکر شجاع آبادی پیا لکھدن، کرݨ آیا او کم جیڑھا مکایم شام توں پہلے۔ کرݨ آیا او کم جیڑھا مکایم شام توں پہلے۔ کمل جیڑھے کم آوے، کمایم شام توں پہلے۔ جیڑھا کم کرݨ آیا دنیا کوں نا، بندہ اوکوں چھوڑ کے دنیا والے پاسے چلیا ودے نا، بلکہ آخرت والے پاسے ہی چلو، قبر دے اندر ونڄو، قبر جنت دا باغ بݨ ونڄے۔ کل نفس ذائقۃ الموت، جیڑھی آیت میں پڑھی ہے، اللہ ہر فرمایا، ہر جان نے موت دا مزہ چکھݨے۔ موت توں پہلے موت دی تیاری کرݨی چاہیدی ہے۔ آؤ میں ݙساواں تھوڑی جئی شان ماں باپ دی، عظمت ماں باپ دی، ماں باپ کوں اللہ نے کتنا مقام عطا فرمایا، کتنا مرتبہ عطا فرمایا۔ اللہ دے محبوب فرمایا، جیندے تے ماں باپ ناراض ہوندے نا، اوندے تے رب رحمان ناراض ہوندے تے میں محبوب وی ناراض ہوندے۔ جیندے تے والدین راضی ہن، اوندے تے رب رحمان راضی ہے، رب دا محبوب راضی ہے۔ علماء فرمایا، حضور علیہ الصلوۃ والسلام فرمایا، ماں باپ تہاݙے واسطے جنت وی ہن تے دوزخ وی ہن۔ صحابہ عرض کرن، یا رسول اللہ، جنت ہن، دوزخ کیوں ہن؟ حضور فرمایا، اگر تہاݙے ماں باپ تہاݙے تے راضی ہن، ول سمجھو تہاݙے واسطے جنت ہن، اگر تہاݙے تے ماں باپ ناراض ہن، ول سمجھو تہاݙے واسطے جہنم بݨ ڳیا ہے۔ اے ایمان والو، ہک حضور دا صحابی، حضور دا غلام، حضور دا سچا غلام چلدے آئے۔ حضور دی بارگاہ دے اندر آیا، عرض کیتے، یا رسول اللہ، میں ہک منت منی ہے۔ کیڑھی منت ہے؟ حضور فرمایا، کیڑھی منت ہے؟ یا رسول اللہ، منت ایسی ہے، میں دل دے اندر سوچے، مولا میرا فلاں کم تھی ونڄے، مولا میں جنت دی اتنی قطار کوں بوسہ ݙیساں، جنت دی اتنی قطار کوں بوسہ ݙیساں۔ حضور مسکرا کے فرمایا، اے صحابیا، اے غلام، اے چھوٹی جئی منت منی ہے۔ اے ایمان والے، صحابی عرض کریندے، یا رسول اللہ، اے چھوٹی جئی منت ہے۔ یا رسول اللہ، اسمان تے جنت کتھاں، اساں کتھاں؟ جنت دے اتنی قطار کوں بوسہ ݙیوݨے، جنت دے اتنی قطار کوں بوسہ ݙیوݨے۔ حضور فرمایا، صحابیا، توں پریشان نہ تھی، اگر ماں باپ زندہ ہے، ول ماں دے قدماں کوں بوسہ ݙے آ، باپ دی پیشانی کوں بوسہ ݙے آ، ایویں سمجھ جنت دے اتنی قطار کوں بوسہ ݙتے، تے جنت دے اتنی قطار کوں بوسہ ݙے ݙتے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ حضور فرمایا، اگر جنہاں دے ماں باپ دنیا تے حیات نہیں، دنیا تے زندہ نہیں، ونڄے ماں باپ دی قبر تے، قبر والے ماں دے سراں، ماں دے لتاں والے پاسے بوسہ ݙے، ماں دے سراں والے پاسے بوسہ ݙے۔ ایویں سمجھے جنت دے اتنی قطار کوں بوسہ ݙتے سی، جنت دے اتنی قطار کوں بوسہ ݙے ݙتے سی۔ سݨ ایمان والے، صحابی عرض کرن، یا رسول اللہ، اگر جنہاں دے ماں باپ دے قبراں رل ونڄن، ولا او کیا کرن؟ حضور فرمایا، ول ݙو تیلیاں تے رکھے، ہک ماں دی قبر تے بݨاوے، ٻیا بابے دی قبر تے بݨاوے۔ ماں دے لتاں دے والے پاسے بوسہ ݙیوے، تے سراندی والے پاسے بوسہ ݙیوے، ایویں سمجھو جنت دے اتلی جگہ تے بوسہ ݙتے سے، تے پکار تے بوسہ ݙے ݙتے نے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ماں باپ دی عظمت کتنی ہے، مقام کتنا ہے، ہوں جا تے پڑھدا رہواں، دل دی خوشی دل دا سرور ہوندی بہار پیو ماں دے نال، دل دی خوشی دل دا سرور، دل دی خوشی۔ اساں ماں باپ دا پتہ پا کے چلدے، جیڑھا ماں باپ دنیا توں پردہ کرو، پہلے اولاد فرمائشاں کریندے رہندے، لیکن انہاں کوں یقین نہیں آیا کہ ساݙے ماں باپ دنیا توں پردہ کرو۔ اے ایمان والو، جیڑھے ماں باپ دنیا توں پردہ کرواوے، ولا اولاد کوں یاد آوے۔ یار، ماں باپ دا مقام کتنا ہے، ماں باپ دا مرتبہ کتنا ہے۔ ایں جا تے عاشق ہوندا دل تے خوشی، دل دا سرور ہوندی بہار پیو ماں دے نال، دل دی خوشی، دل دا سرور، دل دی خوشی، دل دا سرور ہوندی بہار پیو ماں دے نال، کدے ہسدے ہسے، وسدے ہسے، خوشیاں ہزار پیو ماں دے نال، دل دی خوشی۔ جنہاں ماں باپ دا ذکر سݨ کے دل ٹھر ڳئے، کرو ہک دل کے سبحان اللہ۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دے غلام ہن حضرت علقمہ رضی اللہ تعالیٰ عنہ۔ آپ دا آخری وقت تے آخری ٹائم ہے، لیکن آپ دی زبان تے کلمہ جاری نہ پیاں تھیندیاں ہن۔ آپ دے گھر والے چلدے ہن حضور دی بارگاہ دے اندر، یا رسول اللہ، مہربانی کرو، چند صحابہ بھیجو جو میرے گھر دے اندر آون تے علقمہ دے نال ٻہہ کے کلمہ دا ورد کرن، متاں میرے گھر والے علقمہ دی زبان تے کلمہ جاری تھی ونڄے۔ اے ایمان والو، حضور فرمایا، چند صحابہ کوں جلدی ونڄو علقمہ دے گھر دے اندر۔ جلدی ونڄو، علقمہ دے نال ٻہہ کے کلمہ دا ورد کریندے رہو۔ علقمہ دی زبان تے تاکہ کلمہ جاری تھی ونڄے۔ کجھ صحابہ چلے آ، حضرت علقمہ پاک دے گھر دے اندر آئے۔ حضرت علقمہ پاک دے گھر دے اندر جا کلمہ دا ورد ٻیٹھے کرو۔